شمسی پلیٹاں، شمسی پلیٹاں، اے ݙو شمسی پلیٹاں خراب تھی ڳئن۔ حسن جانی، اچھے جہاز ہے، اے جہاز ہے، ہیں؟ کھئی ڳئے، تھئی ڳئے۔ موٹر ہی کجی کینی پئی۔ او حسن، یار، ایشی کسے گولے بے دے ایشی چھکا ہے۔ اوئے ہک پئی ہے تے ݙوجھی میکوں لڳدے گھر تھی ڳئی۔ چلو خیر ہے۔ چلو جل حالی کم تے کروں، بعد وچ ݙیکھسوں ٻیا ہی۔ السلام علیکم ویور، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کرینداں سارے دوست فٹ ہوسن، اللہ دے فضل تے کرم دے نال۔ اڄ دا ولاگ کریندے سے سٹارٹ۔ جے ہݨ تک ساݙا چینل حسنانی بلوچ 555 سبسکرائب کائنی کیتا، ساݙے چینل کوں کرو سبسکرائب، نال بیل آئیکن پریس کریسو تاکہ تہاکوں ہر نویں آوݨ والی ویڈیو وقتاً فوقتاً ملدی رہ ونڄے۔ تاں دوستو، اڄ تہاݙے نال شیئر کرنی ہے اے ڳالھ، اے کہاڑی چاتی ویندے سے، اے کنڈی ہے پئی، کنڈی تساں ݙیکھ گھنو، اے کنڈی ہے پئی۔ میں ویندا پیاں اپݨے ٻکریاں واسطے ٻیر چھنڈیندا۔ تے ول ٻکریاں کوں آ کے ٻیر پیسوں، کیونکہ ٻکریاں میکوں ٻہوں پیاریاں ہن۔ میݙی ہک ٻکری ہے پئی ٹوٹل، میݙی کل جائیداد اوہا ہک ٻکری ہے پئی۔ اوندے علاوہ ولا ہک لیلا ہے پیا، جیڑھا تہاکوں ݙکھائے میں، او 54,000 والا، ہک ٻیا ہے پیا، تے ہک ٻیا ہے پیا، ہک ٻیا ہے پیا، ہک ٻیا ہے پیا۔ ٹوٹل لیلے تھی ویندن پنج تے ہک ٻکری، ٹوٹل چھی، کلو چھی تھی ویندن۔ تے ولا انہیں واسطے ہݨ ٻیر چھانٹ کے آنداں، انشاءاللہ انہیں کوں ٻیر پیسوں تاکہ کل صبح صبح جب انہیں کوں بھاݨے کنے کڈھیسوں تے ٻیر کھاسن، کیونکہ ٻکریاں کوں پیسوں صبح صبح بھاݨے کنے کڈھیسوں نا، گرم تھی ویسن، ادروائز ایویں کھڑے کھڑے ولا نا تھی ویندن، سردی لڳ ویندی ہے۔ اے کنڈے والے پودے ہن، تہاکوں ݙکھلیندا پیاں، پتہ نہیں انہیں کوں کیا آہدن۔ ساݙے علاقے انہیں کوں آہدن لیہی، لیہی۔ پتہ نہیں لیہی کیا ہوندے، پتہ تہاݙے علاقے کیا آہدن۔ اے ماشاءاللہ خوبصورت گرینری ہے پئی، اے گندم دی فصل ہے۔ اے کوئی عجیب فصل ہے، اے ݙیہدے پئے سو، اے کیمرے دا رزلٹ خراب کرنے، تساں آہدے پئے سو اتھاں زیادہ گرین ہے، اتھاں یلو ہے، مطلب پیلا ہے، اتھاں سبز ہے، وت پرو سبز ہے۔ اے کوئی فصل اس طرح دی تھئی پئی ہے، پتہ نہیں کیا کوئی چکر ہے پئی۔ چلو اللہ پاک رحمت کریسی دوستو۔ ہݨ ٻیر دے نال پہنچ ڳئے سے، ٻیر مرینداں، میں ٻیر تے چڑھساں، کیونکہ اڄ کوئی کیمرے والا نپݨ والا کوئی کونی، میں کلہا بندہ، کیمرہ خود نپینداں، ویڈیو خود بݨینداں، کیمرہ نپݨ والا کوئی کونی۔ او ٻیر کنے پہنچ کے تہاکوں ݙکھلیساں سہی، اتے وی کجھ چھنڈائی کریساں، او وی ݙکھلیساں، لیکن دوستو ناراض نہ تھیوے، او باقی جیڑھا میں خود کیویں چڑھداں، او تہاکوں نہیں ݙکھلیندا، کیوں تہاکوں خود کوں آئیڈیا تھی ویسی۔ او اتنی وݙی ٻیر کائنی، میں تلے کنے اوکوں مار سڳداں۔ میݙے ہتھ کنے میں کہاڑی چھٹی ہے تے وت تلے لڳی ڳئی ہے پاݨی دے وچ۔ اچھا، بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے ہوئے ہوئے، ٹھڈا پاݨی ہے یار، پاݨی کافی ٹھڈا ہے۔ اے کنڈی ہے پئی، لینے کوں چینا کنڈی نال۔ پڄ ڳیوں ٻیر کنے لالا جان، اے ٻیر ہے پئی، ٹوٹل چھوٹی ٻیر ہے، ݙو ڄہاڑے نے خوراک، ترے ڄہاڑے نہ کریسوں سی، بالکل چھوٹی چھوٹی ٻیر ہے۔ بالکل ایہا ٻیر ہے جینکوں میں ہتھ لئی کھڑا ہیں، تساں ہݨ ݙیہدے پئے سو۔ بس اے، اوندے اتے میں چڑھدا ہے، کیونکہ میں تہاکوں آکھیا نہیں، بالکل میں اینکوں ہتھ نال ایندے پتے کوں ہتھ لا سڳدا۔ بالکل اے تلے کھڑ کے میں ایندے پتے کوں ہتھ لیندا پیاں۔ اے ٹوٹل اتنا وݙے پتے ہن۔ اے لڑی اڄ چھنڈیندے سے، ملا انشاءاللہ ݙو ترے ڄہاڑے تھیسی اے۔ اے ݙیہدے پئے سو اتے چڑھ ڳیا، ٻیر دے اتے چڑھیا کھڑا، ݙردا ہی کھڑا کیونکہ اوئے کنڈا لڳ پئے۔ ہائے ہائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٻیر دے اتے چڑھیا کھڑا لالا، کنڈے لڳدے پئے۔ چلو اللہ مالک ہے۔ کنڈے تے لڳدے رہ ویندن۔ اے لڑا ہݨ میں، اے لڑی جیڑھی تہاکوں آکھے، میں آکھے ہݨ ایندی چھنڈائی کریندے پیوں انشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تساں ݙیہدے پئے سو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے پہلی لڑی، اے پہلی لڑی آ ڳئی ہے تلے۔ اے ادا ککر چھانڈی کھڑوں ٻیر۔ ایندے کنڈے زیادہ ہوندن، اے تساں ݙیہدے پئے وے، ہک ٻئے نال چمبڑے کھڑن۔ ہݨ انہیں کوں چھڑوینا۔ اے ٻیر تلے لہے ہن، اے لڑکے کھڑن، تے کنڈے نال پھسے کھڑن، تے ہݨ ولا لہا کے انہیں کوں تلے سٹینا۔ دوستو، کمنٹس دے وچ ݙسیسو اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے تو ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ فی الحال واسطے اللہ حافظ، بیسٹ آف لک۔